دوستان عزیز مخلصان فوتبال، اینک بعد از چند لحظه باز هم ما شاهد یک واخوری جالب خواهیم گردید. دو دسته که در دور سوم چمپیونات مملکت امروز دیدار انجام میدهند. بعد خاتمه این رقابت دور سوم چمپیونات 28 مملکت میان دسته‌های لیگ عالی جنبست میگردد و بازی هایی که دیروز انجام میافتند البته باز هم پنشیر در میدان خود از ریگرتادس با حساب 0-1 شکست خورد. خوجند با کلوب مرکزی ورزشی ارتش رقابت رو در ورزشگاه 20 سالگی استقلالیت شهر خوجند مساوی انجام دادند 1-1 و خطلان باشد در میدان خود دسته سرافشان شهر سرافشان رو با حساب 2-1 شکست داد. بازی چهارم دوره سوم چمپیونات کشور در ناحیه رودکی جریان دارد. کوکتاش در قسم اول خیلی هنر جالب نشان داد. توجه میکنیم حالا با صدای هشتک داور و اکنون قسم دوم هم شروع گردید. عبدالرشید مرادوف داوری اساسی داوری درجه یکم از شهر قرسوزاده. فکر میکنم ضرورت نیست برای معرفی دسته ها در نیمه دوم رقابت. امروز هم چون در قسم اول پیش دستی فوتبال بازان ناحیه رودکی به آن آورده رسانید که ماس محیطی نادیلوف دو گل به دروازه دسته استقلال زند و بعدا هم حکیم فوزیلوف مجبور شد که در خط دفاع و نیم محافظت دو البته بازیگران را عوض کند. بعد این تغییرات البته زود نتیجه تغییر یافت 2-1 و با همین نتیجه دسته ها به تنفس برآمدند. توجه میکنیم اکنون به ادامه گزارش خود از جریان قوه آزمایی دسته ها در قسم دوم بازی امروزه. استانی پنجشنبه از این نیمه باز هم دسته کوکتاش میخواهد مبارزه را هم باز جالب تر سازد. کامران ترسونوف، احسان پنجشنبه، شهرام سلیمانوف، یک نفر شهرام در خط حمله است سمیوف و شهرام سلیمانوف در خطی اندکی باز هم نزدیکتر چون در دفاع ما این فوتبال باز رو مشاهده کردیم. بعد اونی که کیمسانو به میدان برآمد یک لحظه خیلی هیجان آور، لحظه خیلی هم سازگار برای برابر کردن نتیجه رقابت در دقیقه های قسمی اول و شیرین بابایوف میتوانست که در این مورد موفق گردد و این اولین حمله بازیگران دسته استقلال در قسم دوم بازی امروزه به حساب می رود. بختیار قلندر یک جهشی بهتر انجام داد. محیدین نادیلوف آنها هم مبارزه میبرد. محیدین مؤلف دو گل دسته کوکتاش. انا همین شماره 7 بازیگری خیلی مهیر در هر لحظه میتواند که ضربه زند خود را نظارت کند و باز هم بسیار هنرش جهت های فرق کننده هم دارد نسبت به دیگر بازیگرانی که در میدان است. و محسن عبدالغفاروف نیز همچنین. البته به میدان آمدن باز منیر دولتبیک تا اندازه اگر از نقطه نظری خودی باز هم کسبی توجه کنیم اینجا در خط نیم محافظت که منیر دولتبیک بازی میکند فوتبال بازی خط نیم محافظت نادر ابراهیموف را که آسیب دید عوض نمود. و در قسم دوم علیشیر جلیلوف با همراهی جلیل کیمسانوف به میدان برآمدند و برادران زویر جورابویف و امیربک جورابویف که یکی زویر در خط دفاع بود امیربک در خط نیم محافظت عوض گردیدند. انیکتر از امیربک جورابویف رو علیشیر جلیلوف خط نیم محافظت عوض کرد. زویر جورابویف رو جلیل کیمسانوف. همین از تغییرات در قسم اولی بازی امروزه و بارش زیانی باران البته با جریان بازی اندک تاثیر میرساند. رستم یتیم مفضل در نفر تصادفی نیست که چنین اشتباه کند. این از بارش زیادی باران که الکی لغزید موازنت را گم کرد. عبدالرسول رحمانوف موفق نگردید.
دوباره با این نیمه باز هم بختیار قلندرов اعتبار میدهد. تبریزی دولتمیر، احسانی پنجشنبه، جلیل کیمسانov، مخلصان استقلال در ورزشگاه کوکتاش خیلی کمند. البته بیش از 5000 نفر مخلص در ورزشگاه مرکزی ناحیه رودکی این رقابت را تماشا دارند. رقابت مرکزی برای دسته کوکتاش محسوب می‌یابد و در این دور هم خیلی بازی حساس نامیدن ممکن است این بازی را. پنجشیر رو رگارتاده است خوجند کلوب مرکزی ورزشی ارتش خطلان و استرافشان و بازی مرکزی هم البته که برندگان مدال های طلا و برنجی چمپیونات سال 2018 استقلال و کوکتاش با هم نیرو سنجیده ایستادند. کاپیتان دسته اتم خالبایف از اوت توپ را به بازی درآورد. دوباره عبدالرسول رحمانوف اینجا کمی آسیب دیده است. بیا توجه میکنیم تبریزی دولتمیر، بختیار قلندرов، بله شماره 4 دفاعگری مرکزی دسته استقلال اینجا هم اندکی به خطاگی راه داد. بعدی افزیدن عبدالرسول رحمانوف علاکه فوتبالبازان زرپوش حقوقی زدن ضربه جریمه‌ای را پیدا کردند. این کار را چون همیشه محسن عبدالغفورov انجام خواهد داد. در حیاتی دسته سهمی نمایان دارد. باز هم رستم یتیموف این وضعیت را رفع کرد. محمد جان رحیموف، شهرام سلیمانوف، دوباره اکنون سرعتی رقابت بازیگران استقلال باز هم پرشیده تر میگردد. محمد جان رحیموف، سلیمانوف این مراتب اکنون باز افضلی و برتری سبقت را در این فرصت نشان داده نتوانست. جلیل کیمسانov، لگنری ازبکستانی و اکنون محمد جان حسنوف اندکی غضب‌آلود شد. کمی به سراسیمگی راه داد که توپ را اداره کرده نتوانست. استقلال با دست آوردن 6 امتیاز از 2 آخری به استثنای رقابت امروزه صدرنشین جدول است. رگارتاده از بازی اولین خود را هم به ناکامی انجام داد. بعداً کوکتاش را رگارتاده در میدان خود شکست داد و بازی دویم را هم در سفر با دسته پنجشیر با پیروزی انجام داد و در مقام دوم قرار دارد. زینه سوم را پنجشیر 3 بازی 2 غلبه 1 مساوی 1 باخت 3-2 تناسب توپ‌هایش 6 امتیاز دارد. در مقام سوم جایگیر می‌باشد. 3 دسته زینه اول الان 6 امتیازی دارند به استثنای نتیجه دیدار امروزه که استقلال و کوکتاش این رقابت رو البته رقابت دوری سوم رو امروز جمع بست خواهند کرد. در مقابل ثانی پنجشنبه امیرجان سفرов اینجا هم اندکی اشتباه کرد. حالا بختیار قلندرov، ثانی پنجشنبه ارتور پرینس اکنون پیش دستی کرد. این وضعیت را باز هم با آسانی از نیمه میدان خود بیرون کرد. توپ را انیق‌تر در جریانی که مشاهده میکنیم تبریزی دولتمیر میخواهد که باز هم با بختیار قلندرov، باز هم شهرام سمیف اینجا هم به سوی پیش حرکت کرد. اما با این فوتبال باید که سریع وقت عینی همون لحظه های ضروری باید پرتو سامان دهند برای نقش فوتبال بازان خط نیمه حافظت باید استوارتر باشد. این چهره سرشناسی باشگاهی استقلال الان فتح‌الله به میدان می آید و محمد جان رحیموف از میدان بیرون می شود. فتح‌الله دوباره باز هم حرکتی دیگری بازیگری صاحب تجربه استقلال را مشاهده کردیم. رستم یتیموف دید که البته در لحظه‌ای که سرعت فضایی میکند کمی موازنت را گم کرد. این بارش باران بود چون اینجا هم ما یادآور شدیم. البته خیلی احتیاطکارانه رفتار دارد در این لحظه ها. تبریزی دولتمیر ثانی پنجشنبه
باز هم دوباره مبارزه، باز هم سراسیمه بر تبریز. توپ رو به شهرام سمیو. فتح‌الله عین مدعا بود که با کامران تورسون توپ رو هوا دهد. شهرام سلیمانوف یک پرتاب دید. شهرام سلیمانوف اینجا هم سمیوف میتوانست که بهتر انجام دهد، اما اینجا هم باز بهروز خیریوف این وضعیت رو برطرف کرد. فکر میکنم حکیم فضیلوف هم امید نداشت که نتیجه چنین صورت میگیرد در قسم اول و باز هم در نیمه دوم سراسیمه وار الکی تغییرات به عمل آورد. نیم محافظتگر رو عوض کرد. محمد جان رحیموف از میدان بیرون شد. فتح‌الله جایش رو اشغال کرد. رقابت ادامه می‌یابد. بیش از 5000 نفر مخلص در ورزشگاه مرکزی ناحیه رودکی این سبقت رو تماشا دارند. احسان پنجشنبه امیرجان سفروف اینجا هم با اعتراض اینجا بیان می‌سازد. لحظه هایی که اینجا هم باز اندکی اوضاع ورزشگاه رو میتواند که دیگر کند. اعتراضی مخلصان به خاطر آن است که در این جریان البته باز فوتبال بازان استقلال البته باز صورت فضایی و بازی جالب رو هم خوب نشان دهند، اما در مقابل این فوتبال بازان میزبان چون این رفتاری که ببینید خیلی زیبا، خیلی یک فضای سازگار است که هم برای شوره، هم برای تماشابین، هم برای بازیگر تبدیل. بهروز حالا توپ را به بازی می‌درآورد. 10 دقیقه از قسم دوم رقابت دسته ها پس سر می شود. امیرجان سفروف کاپیتان دسته اتنخال با یک پرتاب طولانی به نیمه راست انجام داد. باز امیرجان خیلی خوب بازی کرد. اینجا هم باز دوباره با ادامه سبقت هم منیر دولتبیک پیوست. منیر هم در قسم اول یادآور میشویم که نادربек ابراهیموف رو عوض کرد. لگیونری ازبکستانی که دو مراتب آسیب دیده بود و امروز هم اندکی آسیبش جدی‌تر شد. به دست کمک کردن نتوانست، به همین خاطر رحمت الله فضیلوف رو عوض کرد. منیر دولتبیک رو به جایش به میدان برآورد. علیشیر جلیلوف، احسان پنجشنبه، تبریز دولتمیر، بختیار قلندرов. در این نقطه البته خط دفاع رو باز هم جلیل کیمسانوف پرقوت‌تر میکنند. بازیگزاری فوتبال بازان استقلال از فاصله خیلی دور صورت گرفت. دو جوانی که الان در خط حمله شریدین بابای و شهرام سمیوف. شریدین هم افتید، باز هم باز هم دوباره اینجا هم اشتباه از جانب خالمراد نظرov به قید گرفته شد. ضربه جریموی جانب دروازه کوکتوش. این کار را فتح‌الله به انجام میرساند. محسن عبدالغفورov اینجا میخواهد که اندکی با رفت ضربه بازیگری کلیدی دسته استقلال خلل وارد سازد. پرتاب فتح‌الله ثمرآور نیست. رقابت ادامه می‌یابد. اینجا افتیدن باز هم خالمراد نظرov یگان اشتباهی را نشان نمیدهد. احسان پنجشنبه پرشدت صورت گرفتن رقابت بر عیان است. واقعا هم صاحبان میدان میخواهند که در برابر همان موفقیت های کش امروز هم همین نتیجه را پایدار تا به لحظه های آخرین باقی گذارند. احسان پنجشنبه برای این عملش که لحظه پیشتر مشاهده کردیم کارت زرد گرفت. باز هم احسان، باز هم منیر دولتبیک در این فرصت، باز هم اگر عبدالرسول رحمانوف خیلی تبریز دولتمیر پیش دستی کرد.
фишор андаке пуршидатар буд, аммо Табрез аз уҳдаи кори худ бо сарбаландӣ баромад. Бахтиёр Қаландаров дубора ба Шаҳром Сулаймонов, боз ҳам Бахтиёр. инҷо акнун хатти нимуҳофизатро бояд ҳам пуршидатар созанд. кор дар ин замина барои футболбозони хатти ҳамла бояд бештар хубтар бошад. Алишер, Эҳсони Паншанбе, Комрон Турсунов, боз ҳам ақибнишинӣ ба хотири боз ҳам фазои беҳтар, имконияти ҷолиб, яъне ҷобаҷогузории бозингарон, ҳамон ҷобаҷошавии онҳо дар ин лаҳзаҳо. Шаҳром Самиёв, боз дубора Бахтиёр Қаландаров, Эҳсон, партофти Эҳсон ба Шеридин. ин фурсате ки ягон иштибоҳ ҳам ба назар намерасад, воқеан ҳам мубориза буд. дар муқобил Шаҳром Самиёв чун ишора карданд, эътироди Шаҳром ҳам ба ҳамин хотир аст. биёед таваҷҷӯҳ мекунем бори дигар Султоншоҳ Мирзоев осеб дид. дифоъгар фишор овард, ҳамлаи Шеридин Бобоевро қатъ кард. ҳамин лаҳзае ки ҳатто Шеридин дар ин ҷараён ҳам метавонист ки бо дарвозабон 1-1 барояд. ёдовар мешавем ки бозии охирини даври сеюми чемпионати 28-уми мамлакат миёни дастаҳои Куктош ва Истиқлол ҷараён дорад. баъд аз хотимаи ин давр боз рӯзҳои истироҳатӣ Истиқлол бозии худро дар майдони хеш рӯзи 26-уми апрел баргузор мекунад. ин ҳолати такрорие ки Шеридин Бобоев ва Султоншоҳ Мирзоев, ҳамлагари Истиқлол ва дифоъгари Куктош мубориза бурданд. Истиқлол дар майдони худ бо Истаравшан дар даври чорум рӯзи 26-уми апрел нерӯ месанҷад. Регартадас дар майдони худ бо Хуҷанд. Куктош дар ҳамин майдон бо дастаи Паншер рӯзи 27-уми апрел дидор анҷом медиҳад ба клуби марказии варзиши артиш дастаи хатлони шаҳри Бохтарро дар майдони худ қабул мекунад. қоидаситезӣ зуду ҳам ба назар мерасад. Амирҷон Сафаров бозии имрӯзаро андаке беҳтар кард, аммо боз ҳам ба хатогӣ роҳ дод ки дубора довар ҳам таваҷҷӯҳ кард ба ҷайби худ ва ба ӯ ҳам корти зард нишонид. баъдиёне ки натиҷа тағйир ёфт, 2-0 буд, 2-1 шуд. алакай фишорҳо, алакай мубориза дар ҳар як лаҳзаву сония боз ҳам дучанд гардид аз ҷониби ҳам бозингарони Истиқлол ва аксулъамалҳои футболбозони дастаи Куктош ҳам. Артур Принц, Шаҳром Самиёв инҷо чун мубориза буд. лаҳзаҳои баъзбарангез, ҳолатҳои боз ҳам мушкилтар ба назар мерасанд. аз чӣ буд ки Артур Принц дар ибтидо ягон амалеро сомо надод, чун Шаҳром Самиёв хост ки албатта аз болои ӯ бо суръат гузарад. таваҷҷӯҳ мекунем бори дигар. бисёр фикр мекунем ягон иштибоҳе ҳам набуд. бисёр эҳтиёткорона. бибинед ки чӣ гуна Шаҳром ба эҳтироми ҳатто ҳамин Артур Принц дар ҳамин ҷараён воқеан ҳам тавонист ки худро афтонад ва ҳатто пояшро болои ҳариф зер накард. ман фикр мекунам ягон қоидаситезӣ ҳам дар ин ҷо ба назар нарасид дар лаҳзаҳое ки такрора мо мушоҳида кардем. ба назари довар албатта ин ҷо боз ҳам салоҳияти кори довар дигар аст ва бозӣ бисёр ҳам таҳти фишори ҳар ду даста қарор дорад ва бештар ҳам ин ҷо баъди ба майдон омадани Фадҳуллоев ва алакай бозингарон ҳам Алишер Ҷалилов боз Ҷалилев Кингсанов. таваҷҷӯҳ мекунем бори дигар. ҳолате ки ягон дигар ҷои баҳс ҳам нест. фикр мекунам дар ин ҷараён воқеан ҳам довар ҳамин фикрро тасдиқ кард. ҳамин лаҳзаҳоро боз ҳам мо дубора мушоҳида кардем. таваҷҷӯҳ мекунем ба идомаи рақобат, таваҷҷӯҳ мекунем ба бозии ҷолиби марказии даври сеюми чемпионати мамлакат. Эҳсони Паншанбе алон дар ин фурсат боз ҳам тӯбро лаҳзае ки ҳеҷ амале нест, ҳаракат фишор аст. ин ҷо ҳам талош мубориза аст барои идора кардани тӯб. яке мехоҳад ки бештар кор ба ҳамон самти қавӣ будани дифоъ хотима ёбад ва дигаре баръакс.
дар хати ҳамла ташаббускориҳо бештар бошанд ва натиҷа барои дастаи Истиқлол ҳам бештару беҳтар лозим аст. дастаи овозадор чемпиони феълии мамлакат намехоҳад дар мавсими имсола ки албатта дар даври сеюм ҳам ба шикаст рӯбарӯ гардад. ҳатто пурқувват кардани мавқеи хати нимуҳофизат ҳам ба ҳамин хотир аст. боз ҳам мубориза Алишер дар хати нимуҳофизат хеле чобукона партофти ҷолибаш ҳам ба канори чапи майдон ба Комрон Турсунов айни муддао буд. Комрону дубора Бунёд Шодиев ҳам мубориза мебарад. Таблизи Давлатмир боз ҳам Бахтиёр Қаландар боз ҳам аллакай аз як нима ба нимаи майдони дигар боз ҳам дубора футболбозони Кӯктош Амирҷон Сафаров мубориза мебарад. Бахтиёр Қаландаров ба осонӣ зуд тӯбро ба Рустам Ятимов ҳавола медиҳад. Ҷалил Кимсанов таҷрибаи ғании мусобиқаҳои байналмилалиро дорад. Эҳсон Шаҳром Самиев воқеан боз ҳам ба рафти бозӣ акнун ҳам назару ба қоида вайронкунӣ даст зад. довар муҷозоташ кард дар муқобили Комрон Турсунов. корти зард ҳам ба Холмурод Назаров айни муддао буд. агар мо метавонем ин лаҳзаҳоро ки дубора таваҷҷӯҳ кунем Комрон Турсунов ва баъдан чун лаҳзае ки капитани даста инҷо ҳам фишор овард. кортҳои зард дар бозии марказии даври сеюм хеле зиёд шуданд. ин аз он далолат мекунад ки фишор, мубориза, талош, кӯшишҳо баъди оне ки акнун Кӯктош муваффақ шуд дар қисми аввал бо ҳисоби 2-0 хеле ҳам бозии зардпӯшҳо дилпурона ва боз ҳам ҷаззобияташ дар майдон баръало мушоҳида мешуд. ва тағйирот дар ҳайати Истиқлол ва баъди ба майдон омадани боз ҳам бозингарони калидӣ дар хати дифоъ Ҷалил Кимсанов ва боз ҳам дуи дигар Алишер Ҷалилов ва Фадҳуллоев аллакай сифати бозӣ ҳам то андозе фикр мекунам ки беҳтар шуд. Султоншоҳ Мирзоев ягон курсии холӣ нест дар варзишгоҳ. ҳатто боз ҳам дар минбари дигар беш аз 1000 нафар мухлис рост ин бозиро тамошо доранд. Муҳиддин Одилов партоб ба Муҳсин Абдуғаффоров. аммо Комрон ҳам боз Фатҳулло ба нимаи чап омад. Комрон ба канори рост рафт. ҷойивазкунии футболбозони Истиқлол ба хотири тағйир додани натиҷа аст. эҳсони панҷшанбе мубориза мебарад. инҷо ҳам талоши пай дар пайи бозингарони Истиқлол ҳам боз фишорро боз ҳам дучанд ва бештару зиёдтар мекунанд. бибинед ки эҳсон дар ин лаҳзаҳо ҳам аллакай боз барои задани зарбаи кунҷӣ як имконияти дигарро ҳам ба вуҷуд овард. Сулаймонов зарбаи Шаҳромро баргардониданд. Амирҷон Сафаров ани тарафи ин вазъиятро бартараф кард. Бунёд Шодиев агар Абдурасул Раҳмонов тавонад дар ин ҷараён. Рустам Ятимов зуд тӯбро боз ҳам ба Табризи Давлатмир. Шаҳром Сулаймонов партоб ба ин нуқта боз ҳам Шаҳром Самиев. Фадҳулло сарбони Истиқлол зуд аст ки дар ин лаҳза боз тӯбро ба Комрон Турсунов ҳаво диҳад, аммо мақсадашон боз ҳам дубора амалӣ намегардад. ин ҳамон лаҳзае ки Фатҳулло ба як партофти ҷолибаш инҷо ҳам хеле имконияти хубро ҳам барои Комрон фароҳам овард. аммо шогирдони Ҳаким Фузайлов муваффақ нагардиданд.
дубора капитани дастаи Коктош Аҳтам Холбоев Муҳсин Абдуғафоров ин марбутае ки боз дар баробари фишорҳои зиёди дастаи Истиқлол боз ҳам роҳ меҷӯяд ва имконият меёбад ки ҳатто ҳамин ҳолатҳоро ҳам беҳтар сомон диҳад. яъне то фурсатҳои ниҳоӣ талошу муборизааш хеле ва хеле хуб ба назар мерасад. Табризи Давлатмир, Эҳсон, Шаҳром Сулаймонов, боз ҳам Комрон Турсунов, Кимсанов, Бахтиёр, ҳамдаки фишори Амирҷон Сафаров буд дар муқобили Бахтиёр Қаландаров. ба таври он лаҳзаҳое ки фишор ки қасдан бошад чунин нест. Шаҳром Самиёв ва Беҳрӯз пешдастӣ кард, тӯбро дошта гирифт. 25 дақиқаи нимаи аввал ҳам паси сар гардид. ин ҳамон лаҳзае ки дубора манзури шумо кардем. эстони панҷшанбе Шаҳром Самиёв боз ҳам ба ҳамин нуқта дар ин ҷараёне ки шери сари вақто ҳолати нобозӣ. воқеан ҳам вақти бозингарони Коктош хандид, бетаваҷҷӯҳ мекунем ба ҳамин лаҳза ки аллакай чун фишоре дар ин ҷараён хуб довари кунҷӣ хуб эҳсос кард. шеридан аллакай чун мавқеаш ки дар хати ҳамла аст, инҷо андаке пешдастӣ кард. ин кор ба ҳамон нуқтае овард ки ёвари довар байрақчаи худро бардорад. агар таваҷҷӯҳ кунем ба идоракунии тӯб, аллакай афзалӣ ва бартарӣ комилан ба нафи Истиқлол аст. аммо барои Истиқлол инҷо ҳам натиҷа муҳим аст. таваҷҷӯҳ мекунем боз ба Кимсанов. Шаҳром Сулаймонов ҳоло ҳамларо боз пуршидатар мекунад. Шаҳром боз ҳам Алишер андаке босуръаттар буд. андаке босуръаттар буд ва кунун ин лаҳза ҳам боз барабас рафт. муборизаро боз бибинем бозигузории футболбозони Истиқлол дар қисми дуюм ранги дигар гирифт. Абдурасул Раҳмонов, Амирҷон Сафаров ин ду бозингари ҷавоне ки дар хати ҳамла капитани даста инҷо ҳам боз Аҳтам Холбоев, Шаҳром Самиёв, аммо Артур Принс инҷо ҳам хеле хуб ҳунарнамоӣ кард, ягон иштибоҳе набуд. Бахтиёр Қаландаров, Ҷалил Кимсанов, Бахтиёр Қаландаров ва Табризи Давлатмир алон дар хати дифоъ се нафаранд. акнун хати ниммуҳофизат ва андаке боз такякунанда ба хати ҳамла. як қувваи дигар зам гардид барои хати пеш ки фишор дучанд гардад барои тағйир ёфтани натиҷа. Табризи Давлатмир як ҳаракати дигарро инҷо андаке ки боз ҳам қариб боз ки Беҳрӯз Хайриев ки ба сарросимагӣ ҳамроҳ диҳада. Шаҳром Самиёв ва Шеридин Бобоев. дуи дигар Муҳиддин Одилов дар ин фурсат ҳам боз андаке осеб дидааст, ягон иштибоҳӣ ҳам нест. довар ишора дорад рақобат идома меёбад. Муҳсин Абдуғафуров чи дар хати ниммуҳофизат ва чи дар самти ҳамла ҳам зуд пайдо мегардад. боз ҳам дубора дар ин ҷараён боз ҳам фориғбори Муҳиддин Одилов. ҳоло Шаҳром Самиёв, Алишер, Фадҳулло, сарбони соҳиб таҷриба зуд инҷо Шеридин Бобоев ҳам ба дарвозабон фишор овард.
دوباره با پرتافت فتح‌الله توجه میکنیم. اینجا هم بعدیونه که دروازه‌بان توپ رو داشت، ضرورت نبود که شریدین بابویف در جریان همین حمله نوبتی باز هم مقاومت نشان داد. مقابلی دروازه‌بان چون این هم نبود، هم یک لحظه که پیش نظر آمد. باز هم کردی دیگر با کامران تورسونوف. فکر میکنم کامران در ادامه سبقت‌هایی که اینجا چون توجه میکنیم بیشتر و بیشتر نیمه دوم رو مقابل کامران که اینجا هم محسن عبدالغفارov معذرت لحظه‌ای که چون منظور کردن اینجا هم یک فشار مقابل کامران تورسونوف از جانب محسن عبدالغفارov به نظر رسید. اورازوف به میدان می آید. بهرام اورازوف اندر میدان می گردد و شماره 24 و محسن عبدالغفارov رو فکر میکنم عوض میکند. بله محسن عبدالغفارov در زدن این باز لحظه دیگری که بهروز خیریوف هم دروازه‌اش را دفاع میکند. بهرام اورازوف دفاعگر شماره 24 وارد میدان گردید. محسن عبدالغفارov از خط محافظت بیرون شد، هیئت را ترک کرد. با محسن عبدالغفارov بازی کاملا رنگ دیگر میگیرد بدون مبالغه در زدن ضربه های استانداردی. این فوتبال باز هم خیلی تجربه بهتر دارد. شهرام سمیوف باز هم میافتد و باز هم علیشیر. اوی بهترین امکانیت برای علیشیر جلیلوف. جالبترین لحظه برای برابر کردن نتیجه رقابت با عمل آمد. شهرام سمیوف چون خود رسالت حملگری را اینجا انجام میدهد، اما در موردی که ضرورت ببینید که چون پرتافت انجام داد که لکه ای نیم مدافع نیم محافظتگر در خط حمله قرار داشت. علیشیر جلیلوف تکیه کننده به خط حمله است. اینجا فشار باز هم در این زمینه دو نفر سومی که چون فتح‌الله هم به میدان آمد. شهرام اندکی بود موقع خود رو اینجا هم کامران رو من در نظر دارم از خط منطقه کناری روز باز هم تکیه به خط حمله بیشتر دارد. فشار بیش زیادتر است. مبارزه در اداره کنی توپ البته باز هم با وجود آوری همون لحظه های سلسله حمله ها از جانب بازیگران استقلال بیشتر و زیادترند، اما نتیجه همانا به تغییر است. دقیقه 78 دیدار دسته ها در دوره سوم چمپیونات امسال کشور. فتح‌الله کامیاب نشد. بنیاد شادیوف این وضعیت را رفع کرد و بعدا هم اشتباهی نیست، یکم خطایی به نظر نمی رسد. بهتر از برخیزید برادری عبدالرسول رحمانوف. حالا باز هم احسان پنجشنبه دوباره در این زمینه کامران تورسونوف بازیگزاری هم باز جالبیت خود را نشان میدهد. احسان پنجشنبه کامران به هجوم نوبتی دسته همراه میگردد. یک پرتاب به نیمه راست میدان موفق نشد. این کار را میتواند که دوباره خاتمه دهد، دوباره تکرار کند. اکنون جلیل کیمسانوف توپ را به بختیار. به استثنای عبدالرسول رحمانوف دیگر همه بازیگران الکی نیمه میدانی خود را اشغال کردند. فوتبالبازان زردپوش را در نظر دارم چون که فشار دو چند سه چند بیشتر میگردد. توجه به این سمتی که باز هم دوباره شهرام سلیمانوف، کیمسانوف، تبریزی دولتمیر. یک پرتاب به جریمه‌گاه اینجا سمیوف هم موفق نشد. دوباره محیدین عادلوف. بسیار هم داور پیش دستی میکند. داور همون صد راهی مشکلی هایی که با وجود میانند
ҳамонҳоро сари вақт мегирад, яъне назора кардани рафти бозӣ бисёр ҳам аз ҳушёрии довар вобастагӣ зиёд дорад. алон ки Истиқлол бубинед ки дар мавсими имсола ба нокомии аввалин рӯбарӯ гашта истодааст. албатта мо баъд аз 10 дақиқа метавонем инро боз ҳам дубора такрор кунем то ин фурсате ки аллакай ягон натиҷа ба бор наоварад идомаи рақобати дастаҳо. бозӣ ҳамоно ҷараён мегирад ва воқеан ҳам имрӯз мушоҳида мекунем ки дастаи Истиқлол дар муқобили Кӯктош дар қисми дуюм боз ҳам нирӯсанҷии худро дучанд, сечанд, ҳатто 10 чанд зиёд мекунад. акнун имконият барои бозингарони сурхпӯш ба вуҷуд омад ки аз ин ҳолат зуд аз аут тӯбро ба бозӣ дароранд. Шаҳром Сулаймонов, Комрон, партоб ба ҷаримагоҳи дастаи Кӯктош. капитани даста Фатҳулло боз мубориза мебарад. як амали дигари Фатҳулло! Табрези Давлатмир воқеан ҳам дар ин ҷараён ҷолибтарин фурсатро ба вуҷуд оварда. хеле бозии ҷолибро дӯстони азиз бо ҳам тамошо дорем. Табрези Давлатмир воқеан ҳам ин имкони 100% барои Шеридин Бобоев буд ва чун лаҳзае ки боз ҳам аллакай ёвари довар дар ин маврид ҳам дубора таваҷҷӯҳ мекунад ба ин нуқта. Абдурасул Раҳмонов, суратафзоӣ, фишори бештар, боз ҳам андаке баъди 15 дақиқа ҳамлаи аввалини дастаи Кӯктош. аммо бо ин тартиб фикр мекунам ки Муҳиддин Одилов наметавонад ки дигар бора муваффақ гардад. Ҷалил Кимсанов, Алишер, ниммуҳофизатгари бо истеъдоди Истиқлол боз аз ин мавқеъ боз ҳам ҳамларо пуршидатар кардани аст. Шаҳром Сулаймонов зуд тӯбро ба Эҳсон ба Табрези Давлатмир. Фатҳулло дар ин замина ва акнун дуи дигарро инҷо Принс Артур ин вазъиятро рафт мекунад. ой як зарбаи хеле қавии Алишер Ҷалилов. дақиқаи 82-юми қуввозмоии дастаҳо дар даври сеюми чемпионати мамлакат. бародар муқобили бародар нақшаҳоро таррезӣ кард. дар варзиш чунин амал нест. ишора ба Ҳаким Фузайлов ва Раҳматулло Фузайлов бародарон ки сармарбиёни ин ду бошгоҳ маҳсуб ёбанд. Ҷалил Кимсанов, Комрон, Эҳсони Паншанбе, Фатҳулло, Эҳсон, ягбора ба канори рост, дубора боз ҳам Артур Принс, Назаров боз ҳам фишор овард. Холмурод беҳтар бозӣ кард бо ҳамроҳии Артур Принс дар хати дифои дастаи Кӯктош. ҳолати стандартӣ. биёд таваҷҷӯҳ мекунем дигар инҷо ҳам ҳатто лаҳзае нест ки дубора ин фурсатро бубинем. Фатҳулло зарбаи кунҷӣ зад ва дар ин маврид ҳам Эҳсони Паншанбе омода аст ки зуд тӯбро ба нимаи росавод диҳад. дубора Артур, ин акнун бори аввал, бори дуюм нест, ишорае нест, довар мегӯяд ҳама аз он тартибу низоми дурусте ки чун роиҷ аст дар футбол. Абдурасул Раҳмонов, як нафар муқобили 5 нафар, касе нест дар ин минтақа, касе нест. Муҳиддин Одилов мавқеашро андаке нодуруст ишғол кард. инҷо Амирҷон Сафаров агар чун дар рафти бозӣ ки дар қисми аввали дидор ва дар нимаи дуввум ҳам хеле бо як ҷолибияти ҳунари худ ҳамин мавқеъро қавитар мекард. аммо Амирҷон ҷояшро дар ин ҷараён дар ин лаҳза хуб ишғол накард. ба ҷои ӯ мо Муҳиддин Одиловро дидем ки андаке аз ин партофт ақиб монд. Муҳиддин Одилов, Султоншоҳ Мирзоев муқобили Ҷалил Кимсанов муваффақ нагардид. Сулаймонов, Комрон, Алишер ин лаҳзае ки боз ҳам ҳаракати Эҳсон зарур аст. ба Эҳсон имкон намедиҳанд. боз ҳам Султоншоҳ Мирзоев фишорро дучанд кард.
در خط دفاعی دسته کوکتوش موفق هم شد. این لحظه که باز هم دوباره اگر توجه کنیم واقعا هم خوف مشکل باز هم کوکتوش رو تهدید میکند. کوکتوش اگر تواند که 5 دقیقه دیگر ایستادگی کند و باز هم به استثنای 2 یا 3 دقیقه که داور وقت اضافه تعیین میکند. تغییرات در هیئت دسته کوکتوش به وقوع میپیوندد. محیدین عادلوف از میدان بیرون شد. مؤلف نش میگویم واقعا هم عزیزبک سلطانوف و جای این فوتبال باز با میدان میبرد. بازیگری رقم 9 در خط نیمه محافظت تغییرات به عمل آمد. می‌سازد که به افتخار این فوتبال باز کفگویی کنم هواداران باشگاه فوتبال کوکتوش. محیدین عادلوف که 2 گل به دروازه دسته آوازه‌دار استقلال زد. امیرجان سفرов پرتاب به عبدالرسول حالت نابازی. واقعا چنین هم هست. پیشتازی 2 نفر بازیگر کوکتوش باعث ناکامیشان گردید. پیشتازی هم موقع و جای خود را دارد. حالا فتح‌الله پرتاب تبریز و خودی فتح‌الله اینجا اکنون به جریمه 11 متر داور هم اشاره کردنش به سبب نیست. حمله را فوتبال بازان دسته کوکتوش قطع کردن، یعنی فتح‌الله را افتانیدن. داور اینجا به نقطه جریمه 11 متر اشاره کرد. حالت تکراری را ما امکان داریم که دوباره ببینیم. عبدالرشید مرادov داور درجه یکم از شهر ترسونزاده و توجه میکنیم به حالت تکراری بعدیانه که دیگر بحث حاجت ندارد. فکر میکنم ضرورت چنین بحث و مناظره نیست. فکر میکنم اکنون قرار داور به همون نقطه جریمه 11 متر است که در این زمینه هم بنیاد شادی یک لحظه این و دوباره اینجا امیرجان سفرov در ابتدا در مقابل تبریز دولت میری و بعدا هم تبریز دولت میری و بعدا امیرجان سفرov و بله سفرov فتح‌الله را افتانید، کاپیتان دسته استقلال را و حالا جبردیده آماده است که خود ضربه زند. بهروز خیریوف در مقابل کاپیتان دسته استقلال فتح‌الله قرار دارد. مخلصان همه از جای برخستند. شاید بهروز به دسته کمک کند. و اکنون حساب تغییر یافت. کاپیتان دسته فتح‌الله جریمه 11 متر را به ثمر رسانید. نتیجه برابر شد 2-2. توجه میکنیم دوستان عزیز باز هم با وقتی باقی مانده که کمتر از 2 دقیقه را در بر میگیرد. این همون ضربه جریمه 11 متره فتح‌الله بود که به نشان رسید و حساب در بازی امروزه اکنون برابر شد.
توجه میکنیم اکنون دوستان عزیز دقیقه های آخرین رو چگونه فوتبال بازان پس سر میکنم. اینجا مشاهده میکنیم که در رفت رقابت امروزه هم فشارهای زیاد و انا همان حمله های پای در پای دسته استقلال هم الکی برای کوکتاش مشکلی به وجود آورد و آنها البته خط دفاع را استوار کردند. با جای 4 نفر الکی 7 نفر هم در همین نقطه خواستند که یک دیوار آهنین رو به وجود آورند در همین دقیقه های آخرین و محض به همون علت مشکلی که به عمل اومد از جانب امیرجان سفر بود که فتح‌الله افسانید. توجه میکنیم اکنون به مبارزه این دو دسته در همین دقیقه های آخرین. رستم یتیموف، باز هم جلیل کیمسانوف، شهرام مبارزه بود و در این لحظه هم پرتاب توپ خیلی با سرعت بود که شهرام در اداره کردن توپ موفق نگردید. سرداور 4 دقیقه با نیمه دوم بازی امروزه وقت اضافه تعیین میکند. رقابت همانو ادامه مییابد. چون مشاهده میکنیم که در مبارزه امروزه خیلی مهارت بازیگران کوکتاش در قسم اول و استعداد چمپیون فوتبال کشور دسته استقلال در نیمه دوم بهتر بود. فتح‌الله، تبریز با کناری راست میدان. اینجا فشار یکان لحظه قد نمیگردد. مبارزه همانو پرشیده تر است. ارتور پرینس و واقعا هم احتم خلبایف، خلمراد نظر، سلطان شاه میرزایف و چندین نفران خط نیم محافظت بازیگرانی که الان اینجا هم خیلی جهد و تلاش های بیشتر کردند که همین نتیجه باقی ماند، اما چنین نشد. از همون فشارهای زیاد بود که در رفت رقابت الکی بازیگران کوکتاش هم به سراسیمگی و اشتباه راه دادند. منیر دولتبکوف این بازیگری که اگر ما با آغاز سبقت فوتبال باز اگر توجه کنیم، باز هم با هیئت منتخب جوانان در مرحله اول انتخابش کردند و امروز هم یکی از آن بازیگرانی خیلی با مهارت خط نیم محافظتی دسته کوکتاش محسوب می‌یابد. حالت بحث با فرصتی که کدامی از این بازیگران توپ را اداره کنند. افتیدن جلیل کیمسانوف، افتیدن دروازه‌بان در چندین حالت‌هایی که غیر مقرری بود. اینجا هم چون بیان کردیم که بارش باران با اداره کردن بازیگران با همان عمل‌هایی که می‌خواهند سریع وقت انجام دهند یک تاثیر خود رو هم رسانید. فوتبال بازان کوکتاش الان آمادند که ضربه جریمه بزنند. شاید آخرین امکانیت، آخرین فرصت بهتری آنها باشد. بنیاد شادیوف در رفت بازی امروزه توجه میکنیم که البته با همین نقطه باز هم اوی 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 چی حالت ها. این چی ضربه بود عزیز بیگ برادر سلطانوف. جالبترین امکانیت برای گل دسته کوکتاش، بهترین فرصت ها، اما صرف نظر کردند ها. علیشر جلیلوف، احسان پنجشنبه باز هم در این جریان احسان ضربه میزند. خیلی دورتر از ستون چپی دروازه توپ از میدان بیرون میگردد. دقیقه های حساس، همان وقتی اضافه قسم دوم رو ما تماشا داریم. خیلی بازی جالب، واقعا جالب. به توجه بار دیگر صدای انا همون صمیمانه مخلصان واقعا هم بر رفت بازی تأثیری خیلی جالب رسانید. 7000 نفر مخلص این بازی رو تماشا دارند. شهرام سمیوف، شهرام سلیمانوف، دو همنام شهرام سمیوف، شهرام سلیمانوف، یکی الان در خط دفاع است، دیگری در سمت پیش. هر دو هم قامتشان اندکی با دیگر از فاصله دور شباهت دارند، اما باز هم جوسه شهرام سمیوف اندکی باز هم قوی تر است. تبریز دولت میر
زود توپ رو به بازی می‌درورد. و لحظه‌ای که فرار رسید صدای هشتک داور بود. انا همین بازی جالب رو با هم تماشا کردیم. مساوی استقلال، مساوی اولین استقلال در موسم این ساله فوتبال و موفقیت کوکتاش در میدان خود مقابل دسته قوی و صاحب تجربه چمپیون فعلی مملکت استقلال شهر دوشنبه. فکر میکنم که سزاوارانه بازی کردن. هنرنمایی هر دو دسته هم طبعی دل بود و دسته کوکتاش احسن میگویم و استقلال هم در هر مورد میتواند که در نیروسنجی ها باز هم مقابلیت و جالبیت بازی را نشان دهد. برای توجهتان دوستان عزیز تشکر میگوییم که ما را همراهی کردید. بازی جالب را با هم دیدیم و لحظه‌های جالب را میتوانیم که مردم شما کنیم که چگونه دسته ها در رفت صفحه در قسم دوم با هر مقابلیت نشان دهند.